مگر ول وی اگر کٹھے تھی تے آ ٻیٹھے وے تاں تہاݙے میݙے مصطفیٰ کریم دی ذات پاک فرمایا، تساں کلھے نی وے آئے، تہاکوں کہیں سݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاکوں کہیں سݙے، تہاکوں کہیں جمع کیتے، تہاکوں کہیں کٹھا کیتے، کہیں تہاکوں ایں پاسے رستہ ݙسائے کہ اگر چنڳا راہ گھنݨا چاہندے وے، اوݙاہیں ونڄو۔ موئے ہوئے تاں ایݙاہیں آسوں، جیندے ہی آئے ٻیٹھے ہیں، خوش نہیں سے۔ ہیں؟ اوں ویلے تاں ول خود جھل نہ سڳسوں، کوئی مونڈھیاں تے چا تے آسی۔ یا رب تیری رحمت کا طلبگار آیا ہوں، منہ ڈھانپے کفن سے شرمسار آیا ہوں، چلنے نہ دیا بارِ گناہوں نے پیدل، اس لیے کاندھوں پہ سوار۔ سبحان اللہ۔ اساں اوں مکان آلے پاسے، اوں جا آلے پاسے، اوں خطے آلے پاسے، اوں زمین دے ٹکڑے آلے پاسے آئے ٻیٹھے ہیں، جتھے آوݨ واسطے حقیقت کوئی حقیقت ہے، حق کوئی حق ہے، سچ کوئی سچ ہے۔ ایݙے تاں شک کائنی کہ ایݙاہیں آسوں، ایندے چ کوئی شک کائنی۔ خوش نصیب ہیں۔ اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نے فرمایا، کوشش کرو، تہاݙیاں زبان دے وچوں جݙݨ ہی جملہ نکلے نا، کہیں دے گلے دا نہ نکلے، کہیں دے شکوے دا نہ نکلے۔ بھائی زبان جݙݨ کہیں دی خوشامد دا نہ نکلے، زبان تہاݙی ہووے ذکر پاکاں دا۔ جݙݨ پاک لوگیں دا ذکر کریسو، نیک لوگیں دا ذکر کریسو، اللہ والیاں دا ذکر کریسو، صاحب تقویٰ لوگیں دا ذکر کریسو، کاملین دا ذکر کریسو، اللہ ول انعام کیا ݙیسو؟ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ول میں خدا دی ذات پاک دا وعدہ ہے کہ جݙݨ تساں میݙے انہاں نیک بندیاں دا ذکر چا کریسو نا، اللہ کریم دی ذات پاک نے فرمایا، انعم اللہ، اے او لوگ ہن جنہاں دے اتے میݙا انعام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میرے انعام یافتہ لوگ ہن، میݙے اٹیسٹڈ شدہ بندے ہن۔ انہاں دی قبولیت، انہاں دی مقبولیت، انہاں دی محبوبیت، انہاں دی قطبیت، انہاں دی غوثیت، انہاں دی صالحیت دے اندر کہیں قسم دا کوئی شک کائنی۔ اللہ ول انہاں بندیاں کوں کس واسطے بھیجیندے وے؟ خالق دی ذات پاک نے فرمایا، ہک دفعہ تساں چلے ونڄو تے ہک لمحہ زندگی دا ٻہہ تے گزارو چا، جے ہزاراں سالاں دی ݙکھاوے آلی عبادت توں بہتر عبادت نہ ݙیواں، میں کوئی محمد ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وذکر الصالحین، فرمایا، جݙاں وی تہاݙے لب کھلن، تہاݙی زبان ہلے، تہاݙے ہوٹھ پھرکن، کہیں دا گلہ تے شکوہ نہ ہووے، نیک لوگاں دا ذکر ہووے۔ سبحان اللہ۔ کیا ہووے؟ نیک لوگاں دا ذکر ہووے۔ اللہ، اگر ذکر کروں چا، تعریفاں کروں چا، ول تعریفاں کیندیاں کیندیاں کروں؟ فرمایا، جیڑھا نبی دا غلام ہے نا، او ہن نیک، تے جیڑھے ہن نا خود سئیں، ول او رسول تے نبی ہن۔ ہݨ جݙݨ تہاکوں غلاماں دا شان ݙسوں چا نا، ول آپ غور کرائے، جے انہاں دے ذکر نال اتنا اللہ انعام ݙیندے، ول نبیاں تے رسولاں دے ذکر نال خدا کتنا انعام ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ شان ہے خدمت گاروں کی۔ یہ شان ہے خدمت گاروں کی، سردار کا عالم کیا۔ آپ نے فرمایا، اے تاں نبی دے در دے غلاماں دا اے شان ہے، آمنہ دے لال دا شان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مصطفیٰ کریم دی ذات پاک دا شان کیا ہوسی؟ تاں تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، جݙݨ وی تساں ذکر کرنے نا، تاں تساں اللہ والیاں دا ذکر کرنے، تساں نیک لوگیں دا ذکر کرنے، متقی اور پرہیزگار لوگیں دا ذکر کرنے۔ انہاں ذکر وچوں کیندا کیندا ذکر ہے؟ ہݨ میں لفظ ݙیندا پیاں تے تہاݙی طبیعت چیک کریندا پیاں، تے اگر تہاݙی طبیعت ٻئی طرح تھیوݨ لڳ ڳئی، تاں ول جیلے طبیعت ٻئی طرح تھیوݨ لڳ ونڄے، بندہ ڈاکٹر کولوں چا ویندے۔ تے اے لفظ سݨ تے اگر تہاݙی طبیعت ٻئی طرح تھیوݨ لڳ ڳئی، میں ول اتھائیں ٻہہ تے ڈوز ہی ودھا ݙیساں۔ سبحان اللہ۔ تے سی سی ودھا ݙیساں۔ میکوں ول پتہ لڳ ویندی بھئی جیڑھے بندے دی طبیعت زیادہ خراب تھی ونڄے، ول ڈاکٹر اوندے تے نظر زیادہ رکھدے۔ جے اگر نیک لوکاں دا ذکر پچھدے وے، نبی دی امت وچ جیڑھا پہلا نیک ہے، او صدیق اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ پیر سئیں واہ، سبحان اللہ، عمر دراز۔ ول او عمر بن خطاب۔ سبحان اللہ۔ عثمان بن عفان ہے۔ ول او مولا علی مشکل کشا ہے، سبحان اللہ۔ ہک دفعہ ولا کجھ، مولا علی مشکل کشا ہے۔ ول او حضرت عبدالرحمن ہے، ول او حضرت سعد ہے، ول او حضرت سعید ہے۔ ول ایویں ڳݨدے، ڳݨدے، ڳݨدے ول اساں چلے آسوں حضرت امام جعفر صادق۔ سبحان اللہ۔ امام جعفر صادق سئیں ہن۔ ول ڳݨدے ڳݨدے اساں چلے آسوں، ول آویسوں او امام اعظم ابو حنیفہ ہن۔ ول مکدی چا مکاؤں، اتھائیں چلے آؤں، ول او مہر علی ہن، غوث جلی ہن، ݙاݙے چھتن شاہ سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ علی۔ سبحان اللہ۔ فرمایا، جݙݨ نیک لوکاں دی صف وچ، اللہ کریم ذات پاک نے فرمایا، جݙݨ تساں نیک لوکاں دا ذکر کریندے وے نا، ول خالق ذات پاک نے فرمایا، قیامت آلی وار ول میں خدا تہاݙے عمل ݙیکھ تے تہاکوں ڈائریکٹ جنت کائنا بھیڄیساں۔ اللہ سئیاں، عمل ہی کروں، ایمان ہی گھن آؤں، کلمہ ہی پڑھوں، سئیں دی غلامی دا پٹا ہی ڳل اچ پاؤں۔ تے اللہ سئیاں ول جنت کائنا ݙیسیں، تے اللہ سئیاں کیا مقام ݙیسیں؟ اللہ کریم ذات پاک نے فرمایا، آمنوا وعملوا الصالحات لندخلنهم فی الصالحین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، ول ایمان وی آکھساں گھن آؤ، وعملوا الصالحات، ول چنڳے کم وی کرو۔ اللہ سئیاں، ول ایمان دے بعد چنڳے عمل ہی تاں کیتی ٻیٹھے ہیں۔ لندخلنهم فی الجنۃ، جنت داخل کر چا۔ اللہ فرمایا، جنت داخل آلی کائنا کریساں۔ اللہ سئیاں، ول جنت کیڑھلے ساکوں بھیڄیسو؟ اللہ فرمایا، جیندے نال توں پیار کریندا ہاویں نا، پہلے انہاں دے کول بھیڄیساں، ول او تیکوں رلے جنت گھن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے ہݨ کوئی پیار کریندے ݙاݙے چھتن شاہ سئیں نال، کوئی پیار کریندے ݙاݙے خواجہ عیسیٰ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ عیسیٰ پاک نال، کوئی پیار کریندے حافظ جمال نال، کوئی پیار کریندے مہر علی نال، کوئی سبحان اللہ۔ پیار کریندے غوث جلی نال۔ اساں جیڑھے سنی ہیں نا، سبحان اللہ۔ اساں ݙاݙے چھتن سئیں نال ہی نال ہیں۔ ایمان نال اساں ݙاݙے خدا یار سئیں نال ہی نال ہیں۔ اساں ݙاݙے عیسیٰ پاک سئیں نال ہی نال ہیں۔ اساں حافظ جمال سئیں نال ہی نال ہیں۔ اساں تاجدار گولڑہ سئیں نال وی نال ہیں۔ مہر علی نال ہی نال ہیں۔ غوث جلی نال ہی نال ہیں۔ مکدی چا مکاواں، صدیق نال ہی نال ہیں۔ آمنہ دے لال نال ہی نال۔ نال ہیں، سبحان اللہ، سبحان اللہ، واہ پیر سئیں واہ، سبحان اللہ۔ ہݨ اوندی میں مثال ݙیواں، بھئی اساں ہیں تاں ہک تے ہیں سارے دے نال، ول کیندے نال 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 ویسوں؟ ہݨ میں تہاکوں اوندی مثال ݙیواں چا، جیلے اݙے دے اتے ونڄ کھڑدے ہیں، بس ہک ہوندی ہے تے کنڈکٹر ڈھیر سارے ہوندے ہن، او آہدے کوئی نہ میݙی گݙی تے چڑھ، او آہدے کوئی نہ میݙی گݙی تے چڑھ، او آہدے کوئی نہ میݙی گݙی تے چڑھ۔ اوکوں آہدے، اوئے کاکا، ونڄݨا تاں میں اڑے شجاع آباد ہے، کوئی میݙا اے چوڑی چھکی کھڑے، کوئی اے چوڑی چھکی کھڑے، کوئی ایݙوں پاند چھکی کھڑے، کوئی ایݙوں پاند چھکی کھڑے، کوئی اڳوں والا چولا چھکی کھڑے، کوئی پچھوں، کوئی میݙا تھیلا چھکی ویندے، کوئی میݙے ٻال چھکی ویندے۔ اساں آہدے وے اے ݙسو، اساں واپس چلے ونڄوں؟ اوئے اساں ہک ہی گݙی تے چڑھنے۔ پتہ چل ڳیا جے اگر مسافر ہووے ہکے پاسے تاں اوکوں چڑھاوݨ آلے، گھنݨ آلے، اپݨی گݙی تے پچاوݨ آلے ڈھیر ہوندن۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ اللہ دی قسم ہے، اساں ہیں ہک، پیار اساں ساریاں نال کرنے ہیں، ساکوں جنت وچ پچاوݨ آلے ڈھیر ہیں۔ ݙاݙے چھتن شاہ سئیں آکھسن، میں گھن وینداں۔ ݙاݙے خدا یار سئیں آکھسن، میں گھن وینداں۔ تاجدار گولڑہ سئیں فرمیسن، میں گھن وینداں۔ مہر علی سئیں فرمیسن، میں گھن وینداں۔ پیر سیال سئیں فرمیسن، میں گھن وینداں۔ صدیق سئیں، ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ صدیق سئیں آکھسن، میں گھن وینداں۔ اللہ دی قسم ہے، جیلے واری آمنہ دے لال دی آسی، سرکار ذات پاک فرمیسن، تساں اپݨا حصہ ہݨ پا گھدے، ہٹ ونڄو، ہݨ میں محمد آپ گھن وینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لندخلنهم فی الصالحین۔ میں آہدا بیٹا نیک لوکاں دا ذکر کرو، نیک لوکاں دے رلے اللہ سئیں دا عمل کریسی چا، ول جنت پڄیسی چا۔ نیک لوکاں دی علامت کیا ہے کہ کیہو جئے لوکاں دا ذکر کروں؟ ہݨ توجہ کرو چا، تہاݙے میݙے مصطفیٰ کریم ذات پاک نے فرمایا، اگر نیک لوکاں دی سنڄاݨ کرݨا چاہندے وے نا، انہاں دی سنڄاݨ وچوں پہلی سنڄاݨ اے ہے کہ اذا رؤوا ذکر اللہ، جݙݨ انہاں دا چہرہ ݙیکھ تے تہاکوں اللہ دی یاد آ ونڄے نا، سمجھاہے میں محمد دا غلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دی صحبت اچ، انہاں دی معیت اچ، انہاں دے کول، انہاں دے رلے ٻہݨ نال جݙݨ تہاݙے دل اچ خوف خدا، رب کریم دی ذات پاک دا ݙر آ ونڄے، اور جنہاں دے چہرے کوں ݙیہدے ہوئے تہاݙا دل دا زنگ لہہ ونڄے نا، ایویں سمجھاہے او ہے جیندا ذکر کریسوں چا اللہ انعام چا ݙیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙے میݙے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر جیڑھے لوک آ تے ٻہندے ہن، سرکار دی ذات پاک دا دیدار کریندے ہن، سرکار دی ذات پاک دے کول رلے کلام کریندے ہن، ول جیڑھے اپݨی جماعت اچ ویندے ہن، ول اپݨی جماعت اچ ٻہہ تے آہدے ہن، ݙٹھے وے، اساں جیڑھے نبی دے کول ٻہنے، ول نبی دے رلے رل ٻہنے، نبی دے کول بݨ ٻہنے، جیڑھے ول اساں اپݨے رلے رل ٻہنے، ول اساں اپݨے تے بݨ تے ٻہنے۔ اگر اے سارا پتہ نبی کوں ہوندا تاں ول ساکوں اپݨے کول ٻہوݨ ݙیوے ہا؟ تہاݙے میݙے مصطفیٰ کریم دی ذات پاک والا نے فرمایا، محبوب جی، آپ فرمایا، جیڑھے تہاݙے کول آ ٻہندن، اے تہاݙے بݨ ٻہندن، جیڑھے اے اللہ اکبر۔ توجہ کرے، توجہ کرے۔ اے جیڑھے ول اپݨی جماعت اچ ونڄ ٻہندن، ول اے اݙاہیں رلے رل ٻہندن۔ محبوب، تیݙے کول کا شے اوڈھر تاں کائنی، تہاݙی اکھ کولوں کا شے لکی ہوئی تاں کائنی، پر حالی جیڑھا کجھ آہدے ودن نا، حالی انہاں کوں ڄݨوائے نا، انہاں کوں اکھائے نا، میں خدا دی ذات پاک انہاں کوں بندہ بݨیساں، محبوب انہاں کوں تہاݙے قدماں وچ جھکیساں، ول انہاں دی زبان وچوں تہاݙا کلمہ پڑھویساں، سبحان اللہ۔ پڑھیساں، ول انہاں دی ڳل اچ مصطفیٰ تہاݙی غلامی دا پٹا ہی پویساں۔ حالی جیڑھا کجھ آکھݨ ݙے، آکھݨ ݙے۔ میں خدا دی ذات پاک حالی ݙیکھݨا چاہناں، انہاں دی جماعت اچ کتنی طاقت ہے تے محمد تیݙے غلاماں اچ کتنی طاقت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اضافہ ایݙے تھیندے یا اضافہ اوݙے تھیندے، او جماعت ودھدی ہے یا اے جماعت ودھدی ہے؟ اللہ سئیاں، اگر ایویں ول او آکھی رکھو نے، ول میݙے غلام متݨ اݙے ٹھل کھڑے نے۔ اللہ دی ذات پاک فرمایا، محبوب، ہک دفعہ جیڑھا تیکوں ݙیہدے نا، ول او کہیں ٻئے کوں نہیں ݙیہدا۔ کیونکہ صحابہ نبی سئیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، اساں سݨے سے یوسف سئیں ݙاڈھے سوہݨے ہن۔ کیا ہن؟ یوسف سئیں ݙاڈھے سوہݨے ہن۔ اڄ ذری ہک وٹ ویورا دا کڈھو چا، یوسف ݙاڈھا سوہݨا ہے یا تساں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ آقا کریم دی ذات پاک نے فرمایا، جے آہداں میں ݙاڈھا سوہݨا تاں یوسف دا حسن گھٹدے، جے میں آہداں یوسف ݙاڈھا سوہݨا ہے تاں ول میݙا حسن گھٹدے۔ آقا فرمایا، ول ایہو جیہاں لفظ نہ ݙیواں کہ صحابہ کرام کوں جواب ہی مل ونڄے، نبیاں دی شان ہی بلند تھی ونڄے۔ آقا دی ذات پاک نے فرمایا، جواب ݙیواں، سوہݨا زیادہ کون ہے؟ انہاں آکھیا، جی ہا۔ آقا دی ذات پاک فرمایا، یوسف صبیح انا ملیح۔ سرکار فرمایا، یوسف دا حسن مٹھا ہے، میݙا حسن سلوݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے چس چیندے ٻیٹھے، میں ݙیہدا ٻیٹھاں۔ جیڑھے تساں گونگلاں توں مٹی لیندے ٻیٹھے، او میں ݙیہدا ٻیٹھاں۔ بھائی، ڳالھ ایویں سدھی، ٻیٹھے ایویں ݙو چار ڄݨے ہیں، تے ایویں رونق شونق لا ٻہو، مدینے رلے ڄلوں۔ سبحان اللہ۔ اے تو والا کچھ۔ سبحان اللہ۔ یوسف صبیح انا ملیح۔ آقا دی ذات پاک نے فرمایا، یوسف دی نسبت ملاحت نال ہے، میں محمد دی نسبت صباحت نال ہے۔ ملاحت کیکوں آہدن، صباحت کیکوں آہدن؟ ڄٹ آلا معنی ݙیواں چا۔ نبی سئیں فرمیندن، یوسف مٹھا ہے، میں سلوݨا۔ سبحان اللہ۔ بندہ ایویں ونڄے پل دے اتے، تے پل دے اتے ونڄے جو سہی تے کڑھائی چڑھی کھڑی ہووے تے خوشبو جو ناساں اچ آوے۔ تے بندہ آہدے، وے لالا محمد سئیݨا، 1 کلو the order ݙے چا۔ او جے ولا 1 کلو آرڈر ݙیندے، ہݨ بندہ آکھݨ کوں تاں آکھ ٻہندے، تے لالا محمد سئیں 1 کلو تلوا ٻہندے۔ او جیلے ول ہک ݙو ݙوڈھے لیندے نا، ول ایویں روح رڄ ٻہندے، ول ایویں روح رڄ ٻہندے، ول روح رڄ ٻہندے۔ او ہک پا جو کھدوسے، ول پھتھی ہوئی ٻلی طرح اڳاں ہی۔ ݙٹھوسے تے پچھاں ݙٹھوسے، بھئی آکھݨ کوں تاں آکھ ٻیٹھے تے ہݨ حلوہ مکدا نی، ہݨ کیا کروں؟ اڳوں جلدی نال ولا لماں مسئلہ تے ہیں سئیں، کجھ ٻئی ہووے۔ آہدے یار کوئی نمکو شمکو ہے؟ کوئی سلون شلون ہووے پیارا۔ چلو آہدے یار، چلو ہݨ نمکو کیا کھواواں؟ میں ایویں کرینا، چلو ایویں کرینا، کوئی 1 کلو جتنی کڑھائی۔ آہدے ول پنج چھی ڄݨے ولے 1 کلو تاب آندی ہے۔ ایویں کر 2، 3 کلو the order ݙے چا، 2، 3 کلو ݙے ݙے، ول پوری کڑھائی کوں گراں نال ہی پونجھی ٻیٹھا ہوندے، ول تانگھ رکھی ٻیٹھا ہوندے، گریوی ملسی؟ ہائے، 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 چس کہیں بچے ٻیٹھے۔ گریوی ملسی؟ اوئے ہیندے کول پچھو چا وے، 1 کلو مٹھے کوں آرڈر ݙتے وے۔ پا کھادے وے، روح رڄ ڳئے۔ سلون 2، 3 کلو چکھ ڳن، گریوی دی تانگھ رکھی ٻیٹھن، تاکہ سلون کولوں نی رڄے۔ ہݨ تیݙے کول پچھݨا چاہنا، اوئے پتہ چل ڳیا، بندہ مٹھا کھا کھڑے، روح رڄ ویندے۔ سلون چکھی رکھو، نہ بندہ رڄدے، نہ روح اکدے۔ سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، جئیں ہک دفعہ یوسف سئیں کوں ݙٹھا ہئی، ہائے ہائے، توجہ کرائے، جئیں ہک دفعہ یوسف سئیں کوں ݙٹھا ہئی، 6 مہینے ول کائنا ݙٹھا ہئی۔ جئیں ہک دفعہ میݙے نبی کوں ݙٹھا ہئی، ول کہیں ٻئے کوں کائنا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، حق ہے۔ نعرہ حیدری، آستانہ عالیہ حضرت سید شتن شاہ لال بخاری۔ نبی سئیں دی ذات پاک فرمیندے، ول قیامت آلی ݙینہوار جیلے میݙے امتی آسن نا، ول سارے ولی آکھسن، اللہ سئیاں ساݙے کول ہی آندا ہئی، ساݙے عرس تے ہی آندا ہئی، ساݙے ختم تے آندا ہئی، ساݙیاں محفلاں ہی منیندا ہئی، ساݙیاں یاداں ہی منیندا ہئی، ول لنگر ہی پکیندا ہئی، محمد دے غلاماں کوں سݙیندا ہئی، ول تقریراں ہی سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ پیر سئیں واہ۔ تقریراں سݨ تے ٹھردے ٻیٹھے وے، میں ݙیہدا ٻیٹھاں۔ اللہ دی قسم ہے، میکوں تھوڑا تھوڑا پتہ لڳدے پئے ہݨ۔ تے جیڑھے تساں کہیں ٻیٹھے ٻولیندے، اوہی میں ݙیہدا ٻیٹھاں۔ ہک دفعہ ول آکھا جا، تقریراں ہی سݨویندا ہئی، ول لنگر ہی کھوے۔ سبحان اللہ۔ کھویندا ہئی۔ ہݨ ہر ولی تاں آکھسی۔ جیلے سارے ولی آکھسن نا، تے ول سئیں فرمیسن، تساں سارے ہٹ ونڄو، میں محمد آپ چا بخشاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علماء ٻیٹھن، استاد ہوراں ٻیٹھن، ہک ڳالھ ذری کہ ہے اوکھی، میں کوں سوکھی کر تے ݙینا، اللہ کرے جی تہاݙے دل وچ ٻہہ ویندی۔ اے جیڑھا ہوندے نا بخشواوݨا، اے ہوندے سرائیکی اچ، ٻیا ہوندے عربی اچ شفاعت کراوݨا۔ اے جیڑھا شفاعت کراوݨا، اے ہے عربی دے اندر۔ اے جیڑھا عربی اچ شفاعت کراوݨا ہے، اللہ کریم ذات پاک نے فرمایا، من یشفع شفاعۃ حسنۃ یکن لہ، ہائے ہائے ہائے، سبحان اللہ، نصیب منہا۔ اللہ سئیاں، چلو اے کون شفاعت کرویسی؟ فرمایا، نیک عمل ہی شفاعت کرویسن۔ نیک جیڑھا کم کریسو، اے تہاکوں قیامت دی ݙینہوار تہاݙے بخشش دا سبب بݨسن، اے وی تہاکوں بخشویسن۔ اللہ سئیاں، صرف عمل بخشویسن؟ فرمایا، کوئے نہ۔ اللہ سئیاں، ٻیا کون بخشویسی؟ فرمایا، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، میں جیکوں جیکوں اجازت ݙیساں نا، اوہو تہاکوں سبحان اللہ۔ بخشویسی۔ اللہ سئیں ول کون بخشویسی؟ ہݨ جملہ سݨائے۔ فرمائے، جیلے بندہ وݙا فوت تھی ویندے نا، مرد و عورت بالغ، ول اوندے واسطے دعا پڑھدن، اللہم اغفر لحینا و میتنا۔ تے جیلے نابالغ لڑکا تے لڑکی فوت تھی ونڄے، ول اوندے واسطے ہک دعا ٻئی ہوندی ہے۔ میں اٹکاں تے ول تساں ݙسائے، اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا اجرا وذخرا واجعلہ لنا۔ ہائے، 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 ہائے۔ میں اپݨے موضوع تے ٻیٹھاں، سبھو کی پکوائی ٻیٹھاں، موضوع تے ٻیٹھاں۔ واجعلہ لنا شافعا۔ ہائے، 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 ہائے۔ اللہ سئیاں، ایہا لڑکی تے ایہو لڑکا، سرائیکی جدن ایہو میݙا دھی تے میݙا پتر، قیامت آلی ݙینہوار میکوں بخشواوے، میکوں بخشواوے، میکوں بخشواوے۔ ہݨ 100 گز رسہ تے ڳنڈھ سرے دے۔ اے جیلے دعا تساں نابالغ لڑکی تے لڑکے دی پڑھدے ٻیٹھے ہوندے وے، اے سیداں دے ٻال واسطے پڑھدے وے یا غیر سید واسطے ہی ہوندی ہے؟ تے جے اگر آکھے ہر واسطے ہے، تاں انہاں کول پچھو جا، جے درکھاݨاں دا ٻال نابالغ لڑکا تے لڑکی تہاکوں بخشوا سڳدے، لوہاراں دا ٻال جے بخشوا سڳدے، جتاں تے جتیالاں دا ٻال جے بخشوا سڳدے، اوئے اے تاں عام جے مسلماناں دے ٻال دی طاقت ہے۔ تہاݙے کول پچھݨا چاہنا، ول میݙے محمد دے حسین دی طاقت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ پیر سئیں واہ، سبحان اللہ۔ عمر دراز، عمر دراز، سبحان اللہ۔ بھائی، او ݙوہترے حسین دی طاقت ہے، ول آمنہ دل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، ہݨ میں جیڑھی موضوع وچ عرض کرݨا چاہنا، اے جیڑھا لفظ کھڑے نا، شفاعت، اے شفاعت لفظ نکلے شفع توں۔ شفع تھیندے وے زمیناں دے۔ کیندے اتے تھیندے؟ ہوٹھ پھرکاؤ ٻیٹھے۔ اڄ میں تہاکوں ہک ڳالھ سمجھیندا پیاں، انشاءاللہ تساں میکوں ول دعا ݙیسو۔ شفع تھیندا ہوندے زمیناں دے، سارے ٻولو، شفع تھیندا ہوندے زمیناں۔ تساں وݙے بندے جیڑھے ٻیٹھے ہو نا، ساکوں تقریر کرݨ دی چس آندی ہے، کیونکہ تہاݙے چوں اساں سکھدے ٻیٹھے ہوندے۔ تہاکوں اساں سکھیندے کائنی ٻیٹھے، اے چھوہراں کوں اساں تقریر سکھیندے ٻیٹھے ہوندے۔ تساں وݙیاں کولوں اساں گھندے ٻیٹھے ہوندے، ٻالاں کوں ݙیندے ٻیٹھے ہوندے۔ بس اڄ وی اساں تہاݙے محتاج ہیں، تے اللہ کرے وݙے ودھے رہون۔ شفع تھیندا ہوندے زمین دے۔ ہݨ ہک ڳالھ وݙے ٻیٹھے ہوئے میکوں ݙساؤ چا، شفع زمین دے ہوں ویلے تھیندے نا جیلے وکدی پئی ہووے؟ ہیں؟ ہیں؟ بھل ڳئے وے؟ وکدی پئی ہووے یا وک ونڄے؟ بہت اچھے۔ ہݨ ہک دفعہ ول آکھو چا، جیلے وک ونڄے۔ ہک دفعہ ول آکھو چا، جیلے وک ونڄے۔ تریجھی دفعہ ول آکھو چا، جیلے وک ونڄے۔ ہݨ سرائیکی چ معنی کراں چا، گھنݨ والا زمین گھن گھنے، ݙیوݨ والا ݙے ݙیوے، ول شفع تھیندے نا۔ ہک دفعہ ول آکھاں، گھنݨ والا گھن گھندے، ݙیوݨ والا ݙے ݙیندے، ویچݨ والا ویچ ݙیندے، گھنݨ والا گھن گھندے۔ چلو ہک دفعہ ول آکھوں چا، گھنݨ والا گھن گھنے، ݙیوݨ والا ݙے ݙیوے، ول تریجھا بندہ اٹھدے تے آہدے شفع کر ݙیندے۔ ہݨ اتھائیں ہک ڳالھ سݨائے، اللہ سئیں قیامت آلی واری جہنمیاں کوں جہنم ݙے ݙیسن، جنتیاں کوں جنت ݙے ݙیسن، ساݙے نبی سئیں اٹھیسن شفع کر ݙیسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ پیر سئیں واہ، سبحان اللہ۔ کیا بات۔ ساݙے نبی سئیں اٹھیسن تے ہݨ شفع کون کرے؟ ہر بندہ ہی شفع نہیں کر سڳدا۔ چار شرطاں ہوون شفع تھیندے۔ کیا بات۔ تساں پاکستانی، میں پاکستانی، تساں شجاع آبادی، تہاݙی تحصیل ہی ہکا تے میݙی تحصیل ہی ہکا، تہاݙا ہی ضلعو ہکا تے ساݙا ہی ضلعو۔ ایویں نا؟ تہاݙا ضلع اوہو، میݙا ہی ضلع اوہو، تہاݙی تحصیل اوہا، میݙی تحصیل اوہا، تہاݙا علاقہ ہکو، میݙا علاقہ ہکو۔ تساں میݙے علاقے دے شفع نہیں وے کر سڳدے، میں تہاݙے علاقے دے شفع نہیں کر سڳدا، مگر شفع واسطے چار شرطاں ہوون، ول بندہ شفع کر سڳدے۔ کیڑھیاں کیڑھیاں شرطاں؟ پہلی شرط ہے رقبہ سانجھا۔ مشترکہ۔ 21 نمبر، 22 نمبر، 23 نمبر، 24 نمبر، 25 نمبر تے 26 نمبر، قلعہ نمبر، ترے بھائیوال ہن۔ ہک دا چیتا رلے، وچ اس چا۔ ݙو ٻیٹھے ہن، انہاں آکھیا، بھئی، کم از کم کوئی پچھے تاں۔ ہاں، اٹھی تے جو تیں، اوئے میں کوئی گھاٹا کراں، کوئی نفع کراں، کوئی بھیݙاں ویچاں، کوئی ٻکریاں ویچاں، کوئی چھل پاتر۔ اللہ دی قسم ہے، جیڑھے زمیناں گھنݨ والے ہوندن، اللہ دی قسم ہے، نظر آندے نہیں۔ ایویں شودے ودے ہوندن، پتہ لڳدے بندہ زکوٰۃ ہی نہ کوئی۔ مچھلی پاتی ودے ہوندن، شودی ایویں کچیج کچیج تے وٹ کھا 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 تے گوݙیاں کول آئی ودی ہوندی ہے۔ اللہ دی قسم ہے، جتی پاتی ودے ہوندن، پھتکݨ پاندی، گھروں ٹرسن، گھسک گھسک پل تک ویسن، کتی توڑی مٹی شریف ہوسی۔ اللہ دی قسم ہے، ایویں ویسن جو سہی آلو او گھن آسن جیڑھیاں بھیݙاں ٻکریاں ہی نہیں کھاندیاں۔ تے وصل او گھن آسن جیڑھے بالکل ایویں ڈل دے وچ پئے ہوندن، ایہے ݙے چا میں گزارا شزارا کر گھنساں۔ گھیو او گھن آسن جیڑھا فیضی دا، او بالکل گھریس تاں گھریس۔ اللہ دی قسم ہے، جیلے او سانجھا رقبہ وکدا پئے تے ٹپی او لے۔ او ہیندے کولوں پچھدو، اوئے کاکا، اوئے ستھرا کھادا پیتا دا کائنا ہاوی؟ اوں آکھے، اوئے ستھرا کھادا پیتا کائنا، پر تیکوں پتہ کائنا ہی، منجھ پچاوے کھیر، بھیبھڑا پچاوے پیسہ۔ اے جیڑھا ترائے اکھیں والا موبائل کیتی ودے، اے زمیناں نہیں وے گھن سڳدا۔ اے جیڑھا زمیناں گھنݨ والا ہے، اے موبائل کوں ترائے ربڑاں، ترائے ربڑاں لائی ودا ہوسی، ول او جیلے فون آسی، ول کھڑکیسی، ول کن نال لیسی۔ آواز نہیں پئی آندی۔ رکھ بات سانجھی۔ میرا موضوع سمجھائے، میں موضوع ایویں سمجھیندا ہوں۔ رقبہ مشترکہ ہو، ݙوجھا کھیوٹ دا، تریجھا موگا سانجھا، چوتھا بوا دا، مامے دا، چاچے دا قریبی قریبی سکا ہی ہووے۔ اے چار شرطاں ہوون، شفعہ تھی سڳدے۔ ہݨ توجہ ہے تہاݙی؟ اللہ واسطے توجہ کرو جو میں ہݨ نتیجہ اخذ کریندا پیاں۔ سرے کے دن ولوڑ ولوڑ تے مکھݨ دا پیاں، میکوں دعا ݙیوائے چا۔ رقبہ سانجھا ہک شرط، کھیوٹ دار ݙوجھی شرط، موگا سانجھا تریجھی شرط۔ بوا دا، مامے دا قریبی سکا ہی ہووے، چوتھی شرط۔ قیامت آلی وار نبی سائیں جو اٹھیسن، شفعہ کریسن، کیڑھی شرط دے تحت نبی شفعہ کریسن؟ کیڑھی شرط دے تحت آقا کریم دی ذات پاک رب دی پاک بارگاہ چڑھ کے سے، اللہ، اللہ سئیاں، تساں میکوں آکھا ہئی، مؤذن کول اذان ݙیوا تے آکھا وے، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا سبحان اللہ۔ وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد۔ مؤذن کول اذان ݙیویندے کھڑے وے، منہ سدھے پاسے کروائی کھڑے وے، آہدے کھڑے وے، اللہ سئیاں، قیامت دی وار جیڑھا نبی سئیں کوں شفاعت دا حق ݙیوائے، ساکوں ہی حقدار بݨاوے، ساکوں ہی نبی بخشواوے، ساکوں ہی نبی بخشواوے، ساکوں ہی نبی بخشواوے۔ اللہ سئیاں، اڄاں میں محمد آیا کائنی، جہنمیاں کوں جہنم چا ݙتی وے، جنتیاں کوں جنت چا ݙتی وے، میݙا جیڑھا حق شفاعت والا ہے، او کتھاں ہے؟ اللہ دی ذات پاک فرمیندن، محبوب، جیکوں حق ݙیویندے نا، اوندا حق اوں ویلے کھلدے جیلے سودا تھی ونڄے۔ اڄ میں جہنمیاں کوں جہنم چا بھیڄے، جنتیاں کوں جنت چا بھیڄے۔ ہݨ ایویں کر، میݙی پاک بارگاہ وچ توں شفعہ لڑ۔ ہݨ جیندے بارے توں آہدا ویسیں، میں جنت داخل کریندا۔ ہݨ توجہ کرائے۔ سیاݨے ٻیٹھے وے، شفعہ کیندے حق اچ ویندے؟ جیڑھا قریب ہووے، جیڑھا نیڑے ہووے، چاہے رقبہ سانجھا ہووے، چاہے موگا سانجھا ہووے، چاہے کھیوٹ دار ہووے یا چاہے قریب والا ہووے۔ جیڑھا نزدیک والا ہوسی تاں انہاں چواں شرطاں چوں جتنا زیادہ قریب ہوسی تاں شفعہ اوندے حق اچ ویسی۔ اے تے ول آکھاں، جیݙے زیادہ قریب ہوسی، شفعہ اوندے حق اچ ویسی۔ تریجھی دفعہ ول آکھاں جا، جیڑھا جتنا زیادہ نیڑے ہوسی، شفعہ اوندے حق اچ ویسی۔ جیڑھا جتنا زیادہ، عربی اچ آہدن قریب ہوسی، شفعہ اوندے حق اچ ویسی۔ تہاݙی توجہ ہٹی ٻیٹھی ہے، تہاݙی توجہ ہٹی ٻیٹھی ہے۔ اللہ واسطے میری محنت ضائع نہ کرو۔ جیڑھا جتنا زیادہ قریب ہوسی، شفعہ اوندے حق اچ ویسی۔ اللہ دی قسم ہے، وݙے وݙے ثنا خوان آئے ٻیٹھن، قاری صاحبان آئے ٻیٹھن، تساں سوہݨے وݙے وݙے عالماں کوں سݨݨ آئے ٻیٹھے وے، قبلہ استاد صاحب ہوراں کولوں پیر صاحب ٻیٹھن، پچھ گھنائے۔ آقا کریم دی ذات پاک اللہ نے فرمایا، إن رحمة الله قريب، إن رحمة الله قريب۔ خدا دی ذات پاک فرماندے، محبوب، تساں ایویں سب توں زیادہ قریب تے نیڑے۔ اے ہݨ شفعہ تہاکوں چا ݙینا، ہݨ تساں ایویں کرو، اختیار ݙینا، جہنم وچوں پکڑیندا میں جنت پڄیندا۔ نبی سئیں رب دی پاک بارگاہ چڑھ کرے۔ ہݨ ترے ڳالھ یعنی نہ کو سمجھ گھنا ہے۔ نبی سئیں فرماندے، اللہ سئیں، ہݨ میں کیا کراں؟ فرمایا، توں جہنم وچوں پکڑیندا ونڄ جنت پڄیندا۔ نبی سئیں فرماندے، اللہ سئیں، جیلے سٹا وی آپ تے سٹا وی۔ ہݨ میں پکڑاں، توں آپ کڈھیندا ونڄ جنت پڄیندا۔ اللہ فرمایا، محبوب، میں اگر انہاں کوں جہنم وچوں کڈھ تے جنت پڄاوݨ چاہندا ہاں، میں پڄا سڳدا۔ پر جے اگر میں انہاں کوں جہنم وچوں کڈھ تے جنت پڄیساں نا، اے ول جیلے جنت وچ ویسن نا، ول جنتی انہاں کول پچھسن، اوئے تساں تاں جہنم وچ رہندے پئے ہاوے تے جنت وچ کیویں آ ڳئے؟ او آکھسن، کوئی نیکی کم آ ڳئی ہے۔ توجہ کرو، کوئی اللہ سئیں نیکی ݙٹھی ہے تے اللہ سئیں تہوں ساکوں بخش ݙتے۔ اللہ جہنم وچوں کڈھ تے جنت چ پڄائے۔ فرمایا، محبوب، اے ول نیکی دے اتے فخر کر تے جنت وچ ٻیٹھے رہسن۔ اللہ سئیں، وت تساں ایویں کرو، چلو آپ نہیں کڈھیندے نا، نہ کڈھو، وت تساں فرشتے کوں آکھو۔ اللہ فرمایا، جے فرشتے کوں، جبریل کوں آہدا نا، جہنم وچوں کڈھ تے جنت پڄا چا، اے آکھسن، شاید جہنم وچ رہݨ دی مدت مک ڳئی ہے۔ خیال آہدے مدت تھی ڳئی ہے پوری، تے اللہ سئیں دی آہدے واڳ ہݨ جبریل کوں آکھے توں ایویں کر، ہݨ انہاں کوں جہنم وچوں کڈھ تے جنت چا پچا۔ نہ آپ کڈھے، نہ جبریل تے فرشتیاں کوں آہداں، توں آپ ہتھ نال پکڑ۔ ہائے، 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 ہائے۔ توجہ کر بابا، توجہ کر بابا۔ آپ ہݨ جہنم وچوں کڈھ تے جنت پچا۔ اللہ سئیں ہݨ جیلے میں پچیساں، ہݨ کیا آکھسن؟ فرمایا، جیلے جنت وچ ویسن نا، تے ول جنتی انہاں کول پچھسن، اوئے، اڄاں تاں تساں رہݨا تاں جہنم وچ ہاوے، ہݨ کیویں آ ڳئے وے؟ او آہدن، اوئے کاکا، سدھی جہیں ڳالھ وے، نہ نیکی کم آئی وے، نہ اللہ کریم دی ذات پاک نے ساݙے اتے ترس کیتے۔ اڄ اگر کجھ شے کم آئی ہے تاں محمد دی شفاعت۔ سبحان اللہ۔ سبحان۔ ہݨ ہک چس والا جملہ ݙیواں چا۔ استاد ہوراں ٻیٹھے ہن، انہاں کولوں کلھے پچھا ہے، میں ساریاں دے رلے تہاݙے کول ہک ڳالھ پچھݨا چاہنا۔ نبی سئیں نیکاں دی سفارش کریسن یا گناہگاراں دی؟ گناہگاراں دی۔ ٻولو، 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 ٻولو۔ گناہگاراں دی۔ چلو تکا مارو جی۔ گناہگاراں دی۔ اچھا، جیڑھا ویسی نا نیکی نال جنت، او ویسی نیکیاں نال جنت۔ تے جیڑھا ہوسی نا گناہگار، او ویسی نبی دی، ہائے، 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 نبی دی شفاعت نال۔ اللہ دی قسم ہے، ہک وݙا سارا ساݙا عالم ہے، اوں ہک ڳالھ ݙاڈھم دی لکھی۔ اوں آکھے، جیلے صف کھڑی ہوسی نا نیکاں دی، تے ایݙوں کھڑی ہوسی گناہگاراں دی، او نیک بھڄ تے گناہگاراں دی صف وچ آ ویسی۔ کیا بات۔ نیک نیکاں دی صف کوں چھوڑ تے گناہگاراں دی صف وچ آ کھڑسی۔ ایݙا ول نیک نیکاں دی صف کوں چھوڑ، لائن کوں چھوڑ کے، ݙو لائناں چلدیاں پیاں ہوندیاں نا، ہک لائن چلدی چلدی ول اݙے بندے کھٹ ویندن، ٻئی لائن وݙی ساری ہوندی۔ او جیڑھی نیکاں دی صف ہے، او تاں ٹردی پئی ہے۔ او جیڑھی ہوسی نا گناہگاراں دی صف، او ایویں کھڑی ہوسی۔ تے اوندے چ بندے زیادہ ہوسن۔ او جیڑھے بندے زیادہ ہوسن نا، اتھائیں صف وچ کھڑے ہوسن۔ اللہ دی قسم ہے، ہک نیک بندہ گناہگاراں دی صف وچ آ ویسی، گناہگاراں دی صف وچ آکھسی، اوئے، توں نیکیاں گھن، اݙے وڑ ونڄ، میں اتھائیں کھڑداں۔ کیا بات۔ او آکھسی، او کیویں؟ او آکھسی، توں نیکیاں نال جنت وچ ونڄ، میں محمد دی سفارش نال جنت وچ ونڄ۔ سبحان۔ اے جیلے جہنم وچ ویسی تاں، تے ایندے کول فرشتے پچھدن، او توں کیویں آئیں؟ او توں تاں نیک ہاویں، تے جیڑھی صف وچ ول تے آئیں، اے تاں ٻئی طرح ہے۔ اوں آکھے، وئے، جیڑھی نیکاں نال جنت وچ ونڄݨا ہے، اوندے چ چس گھٹ ہے، جیڑھی محمد دی سفارش نال جنت ونڄݨا ہے، چس ودھ ہے۔ سبحان، سبحان۔ قیامت دے میدان وچ آقا کریم دی ذات پاک فرمایا، اگر میں رب تعالیٰ دی ذات پاک کہیں کوں اختیار ݙیساں، او سب توں وݙے صاحب اختیار آمنہ دے۔ سبحان اللہ، بے شک۔ ہݨ او ہی بخشویسن، ٻال ہی بخشویسن۔ جے اگر سئیں دی امت دے کلمہ پڑھݨ آلے بندیاں دے ٻال بخشوا سڳدن، سنیو تہاکوں مبارک ہووے، ساݙے ولی وی بخشوا سڳدن۔ اللہ انعام کیا ݙیسی؟ وذکر الصالحین۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ تحقیق۔ حق۔ نعرہ حیدری۔ فرمایا، ول بخشویساں کون؟ فرمایا، اوہی ݙساواں چا؟ انہاں آکھیا، جی۔ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، ول جیلے قیامت دا میدان آسی نا، اللہ رب العزت دی ذات پاک فرمیسن، محبوب۔ جی مولا۔ آپ فرمایا، میرے غلام آ ڳئے نا؟ انہاں آکھیا، آ ویسن۔ اللہ کریم دی ذات پاک فرمایا، انہاں کوں آکھو، ہݨ جے اگر میݙے وسیلے نال ونڄݨا چاہندن، ول وی اختیار ہے، محمد دی سفارش نال ونڄݨا چاہندن، ول وی اختیار ہے۔ تے ول جیڑھے سئیں دے غلامی دا پٹا ڳل اچ پاتی ٻیٹھے ہوسن نا، او ول ایہو کجھ آہدے ٻیٹھے ہوسن، واہ وکاݨیاں میں تیݙے ناں اتوں، واہ وکاݨیاں میں تیݙے ناں اتوں، نہیں تے کون کمینی نوں ڄاݨدا سی، میݙے ڳل پٹا تیݙے نام والا، تیݙے نام نوں جڳ سنڄاݨدا سی، تیݙا نام لے کے لنگھ پار ویساں، مینوں آسرا تیݙی شان دا سی، لڳا جو بھاڳ کمینی نوں حیدر، سارا فیض پیر پیران دا۔ نعرہ تکبیر، نعرہ آہدے ہݨ ویلا نہیں ویلے میں ویندا۔ یا او ایہ آہدے سبحان اللہ۔ اچھا، سبحان اللہ۔ اچھا، سبحان، اچھا، میں کیوں ویلا دا رولا دے۔ سبحان اللہ۔ ہک لڄپال دی ڳالھ تے سݨو۔ سائیں دی ذات پاک فرمیندن، ترائے چیزاں ایہو جیہاں ہن جیڑھیاں میں محمد دے وچوں نکلیاں۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، پہلی شے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، میں محمد دی آل ہے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، ݙوجھی؟ سرکار دی ذات پاک نے فرمایا، والعلماء۔ آقا، تریجھی؟ سرکار دی ذات پاک نے فرمایا، اولیاء۔ ہݨ نبی دی خدمت ہے، صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، آل کتھوں نکلی ہے، علماء کتھوں نکلین تے اولیاء کتھوں نکلین؟ آقا دی ذات پاک نے فرمایا، جیڑھے اولیاء ہن، میں محمد دے نور وچوں۔ سرکار دی ذات پاک فرمایا، جیڑھے علماء ہن، میں محمد دے سینے وچوں ہن۔ ہݨ اڳلی ڳالھ ݙیندا پیاں، تہاݙی توجہ ݙیندا پیاں۔ سرکار دی ذات پاک نے فرمایا، جیڑھی میں محمد دی آل ہے، میں محمد دی کنڈ وچوں۔ چلو، ہݨ ڄٹاکا معنی ݙیواں۔ سینہ ہوندے اڳوں، کنڈ ہوندی ہے پچھوں، منہ ہے اڳوں، کمر ہے پچھوں۔ آہدن بندہ چنڳا، چاچا احمد حسین، آہدن بندہ چنڳا اوہو ہوندے جیڑھا کہیں دا منہ سنڄاݨے۔ آہدن بندہ چنڳا اوہو ہوندے جیڑھا کہیں دا منہ سنڄاݨے۔ ہیں؟ ݙٹھے وے، تہاݙی توجہ ہٹ ڳئی ہے۔ آہدن بندہ چنڳا اوہو ہوندے جیڑھا کہیں دا منہ سنڄاݨے۔ کوئی نہ، چاچا احمد حسین آہدے ٻیٹھے، کوئی نہ۔ اڄ توں بھلا ٻیٹھیں، سردی شردی والا موسم ہے نا، گڈی لنڈا شنڈا پاتی ٻیٹھے ہیں۔ بھئی تیکوں میرے خیال ہے اڄ سردی لڳی ٻیٹھی تے ہوا ہی لڳی ٻیٹھی ہے۔ تے ول چاچے محمد احمد حسین کول پچھ تے ول چلو ایں چا آہدے۔ آہدن بندہ چنڳا او ہوندے جیڑھا کہیں دی کنڈ سنڄاݨے۔ میݙے محمد دی آل آئی اے محمد دی کنڈ۔ اوئے منہ ہر کوئی سنڄݨیندے۔ کیا بات۔ کنڈ کوئی کوئی۔ کیا بات۔ کل ہک جاہ تے ٻیٹھے ہاسے تے ول او بابا ݙسے پیا بھئی ایویں ہک ݙینہہ وارا ایویں میں اپݨے پیو دے نال کھڑم تے بندہ ایویں سائیکل تے ویندا پیا ہئی تے ول بابا میݙا ایویں سڑک آلے پاسے کنڈ کیتی کھڑا ہئی تے ایویں ݙاڈھا ڈھوڑے کے ݙاڈھا دا آئے پیا تے ایویں سائیکل ایویں پراں تے سٹیس تے بھڄدے ہوئے آ تے میݙے بابے دے پیراں اچ پئے ڳئے تے گوݙیاں تے پئے ڳئے تے چمݨ لڳ ڳئے تے چٹݨ لڳ ڳئے تے رووݨ لڳ ڳئے تے ٻکاوݨ لڳ ڳئے۔ او آکھے، وے پترا خیر تاں ہے، کس واسطے روندا ٻکاندا پئیں؟ او آکھے، وے تہاݙی کنڈ سنڄاݨی ہے۔ او آکھے، تیکوں کنڈ دا پتہ کیویں لڳ ڳئے؟ او آکھے، جیڑھلے میں کھڑا ہم نا تے میں ݙٹھم، میں آکھے، جیڑھی کنڈ ہے نا، اے ݙاݙے اللہ بخش دی ہے۔ کیا بات۔ اوئے منہ تے چمچہ گیری ہر کوئی کریندے، کنڈ پچھوں تعریف۔ بے شک۔ منہ تے چاپلوسی نہ کرائے، منہ دے اتے چمچہ گیری نہ کرائے، منہ دے اتے پالش نہ کرائے، منہ دے اتے مکھݨ شکھݨ تھیندا شیندا نہ لوائے۔ اگر کجھ کرݨا چاہندے وے، ول کنڈ پچھوں کہیں دی حفاظت۔ حضرت سیدنا علی المرتضیٰ مشکل کشا شیر خدا، آپ کوں اللہ سائیں پتر ݙتے ہن ترائے۔ ہک دا ناں ہئی امام حسن سائیں، ٻئے دا ناں ہن امام حسین سائیں، ٻئے دا ناں ہن امام محسن سائیں۔ جیڑھے امام حسن دے پتر ہن، او ہن گیلانی۔ واہ واہ۔ توجہ کرائے، توجہ کرائے، توجہ کرائے، میں ٹیشن لائی ٻیٹھاں۔ تے جیڑھے امام حسین سائیں دے پتر ہن، جیندے کول ٻیٹھے، اے حسین دا پتر۔ امام حسن سائیں ہک ݙینہہ وارا ایویں ودے ہن۔ آپ دا بچپن دا ہک یار ہئی، جیندا ناں عبداللہ بن زبیر ہئی۔ ایویں ݙوہیں کٹھے کھیݙدے شیݙدے ودے ہن تے ٹردے پھردے ودے ہن۔ ایویں چلدے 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 ایویں ٻٹاں شٹاں لا تے ایویں مدینے توں ٻاہر نکلن۔ وݙا سارا ریت دا ٹٻہ ہئی۔ ریت دے ٹٻے دے اتے جو ایویں چڑھن تے پروں ݙٹھے نے کھجیاں دے باغ کھڑے ہن۔ تے کھجیاں دا باغ ساوا شاوا کائنا کھڑا ہئی، دھݙ کھڑے ہن تے کوئی کھجی دھݙ کت کھڑا ہئی، کوئی دھݙ کت کھڑا ہئی تے کوئی دھݙ کت کھڑا ہئی۔ حضرت امام حسن سائیں کوں عبداللہ ابن زبیر بچپن دا یار آہدے، اے دھݙ ساوے ہوندے تاں بکھ لڳی کھڑی ہے، چلو پنڈ دا کھا گھنو ہا، تے ہݨ دھݙ کھڑے ہن سکے، تے ہݨ بکھ جو لڳی کھڑی ہے، ہݨ کیا کروں؟ امام حسن سئیں اپݨے بچپن دے یار کوں آکھے، اساں کہیں ٻئے دیاں منتاں کرنیاں ہن، ہݨے ڄلدے پئے۔ کیا بات۔ دھوݙ ساوے چا تھیسن، جھوݨا چا ݙیسوں، تازیاں پنڈوں ڈھاسن، کھا تے واپس۔ کیا بات۔ اوں آکھیے ہݨے ساوے تھی ویسن؟ فرمایا، اساں پتر کیندے ہیں۔ کیا بات۔ اساں پتر کیندے ہیں۔ آپ فرمیندے نے میں باغ دے اتے جیویں جو ڳئے، میں باغ دے اتے نیڑے جو ڳئے۔ ہݨ جتھاں باغ پیا ہئی نا، باغ دے وچ نہیں ڳئے، باغ دے ٻاہروں ہئی ٻنا۔ کیا ہئی؟ ٻنا۔ کلے دا ہی ہوندے ٻنا، وگھے دا ہی ہوندے ٻنا، کنال دا ہی ہوندے ٻنا، مربع لائن ہی ہوندے ٻنا۔ اللہ دی قسم، میں تہاݙے پاسے چھل آئی ہاں، ہݨ اڄ کل رلوڑ ملوڑ تھیا پیا ہوسی۔ چس مچی ودی ہے، خدا دی قسم۔ اڳے ہی سدھے کائنا ہن، ہݨ ہی سدھے کائنا ہن۔ ہاں، تہاݙیاں تاں اونویں ہی چساں ہن، خدا دی قسم۔ ہر 10 سال بعد تساں ہی منتاں منیندے وے، ݙاݙے چھتن سائیں کول آ کے حلوے دی دیگ پکیندی، چھل آوے نا۔ تاکہ ٻنے شنے اڳاں پچھاں۔ ایہی وجہ ہے، ٻنے دے اتے جیڑھی میݙی پی ایچ ڈی تھئی ہوئی ہے، کہیں مولوی دی کائیں نہیں تھئی ہوئی۔ ول میں سݨویندا کہیں ویلے گھاٹا، ول ڄٹ بڑے پاندے نا، دوسری پیر کو کون ہولا ہتھ رکھے۔ تساں نہ بندے بݨائے۔ اے ڄٹ ٹپ ونڄے، دریا ٹپ ویندے۔ اے اڑ کھڑے نا، اے اور ہی نہیں اڑ۔ اے ݙیوے چا رقبہ مدرسے کوں چا ݙیندے، نہ ݙیوے بھیݨ کوں نہیں ݙیندے۔ ݙٹھے وے جمپر اُݙ ڳئے ہݨ تاں۔ ݙیہدا ٻیٹھا میں، ݙیہدا ٻیٹھا۔ ݙیہدا ٻیٹھا۔ آسی چھل، کپڑے ٻہہ ویسی۔ کتنے نے رقبے؟ واہ، واہ۔ ٻنے تے میں ٻہہ ریہے، ٻنے تے ٻہہ تے میں کنڈ کر ٻیٹھے۔ جݙوں آہدے پئے اُݙے منہ کر ٻیٹھے، دھوݙاں والے پاسے۔ کنڈ، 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 کنڈ کر ٻیٹھے۔ ایویں کنڈ کر ٻیٹھے، جھٹ دیر ٻیٹھے رہے۔ حضرت عبداللہ بن زبیر سئیں فرمایا، اندر تے ڄلو۔ اول ٻیٹھے رہے، فرمایا اندر تے ڄلو، ول ٻیٹھے رہے، ول فرمایا اندر تے ڄلو، ول ٻیٹھے رہے۔ تریجھے ویلے آخر نا حضرت امام حسن سئیں اٹھی تے کپڑے چھنڈک تے اڳاں ٹر پئے۔ آ فرمایا، ہݨے تساں کے باغ ڄلدے ہیں، کھجیاں پھپھڑ پوسن، تازیاں پنڈوں لڳسن، جھوݨا ݙیسوں، کھا واپس پیاسوں، تساں تاں باغ اچ قدم ہی کائنی رکھا۔ امام حسن سئیں عبداللہ بن زبیر سئیں کوں فرمایا، پچھاں مڑ تے ݙیکھ۔ عبداللہ بن زبیر فرمیندن، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت اچ میری جان ہے، جݙاں میں پچھاں مڑ تے ݙیکھ، دھوݙ ساوے تھئے کھڑن، پنڈوں لڳیاں پکیاں کھڑیاں۔ میں ڳیاں جھوݨا ݙتے، تازیاں پکیاں پنڈوں تلے ڈھٹھیاں، میں چݨ تے کھا تے واپس آیا، کجھ چاتی ودم تے کجھ کھادی ودم۔ حرم مدینہ اچ پہنچا، عمر سئیں دے وݙے پتر حضرت عبداللہ سئیں ودے ہن، فرمایا، اڄ کݙوں آندے پئے وے؟ آپ فرمایا، پنڈ جݙوں چاتی آندے، تہاکوں ݙساں؟ انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، بھلا مردیاں کوں زندہ کر آئے وے؟ انہاں آکھیا، اساں قبرستان کائنی سے ڳئے۔ آپ فرمایا، ضروری ہے قبرستان وچ ونڄو؟ انہاں آکھیا، ول مردیاں دا ناں کیوں آکھیا؟ آپ فرمایا، اے ݙسو، جیڑھے دھوݙ کھڑے ہن، ساوا کر آئے وے؟ آپ فرمایا، ہک ٻئی ڳالھ ݙساں؟ انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، حسن سئیں باغ وچ ہی قدم کائنی رکھا، دعا ہی کائنی منگی، صلوات ہی کائنی رکھا، پھوک ہی کائنی ݙتا، کوئی تعویذ ہی لکھ تے کائنی لٹکایا، کوئی ریت پڑھ تے وچ چھݨاک ہی کائنی نہ مارا، تے دھوݙ ساوے تھی ڳئے۔ آپ فرمایا، کنڈ کر ٻیٹھے ہن؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، اڄاں ہی نہ ساوے تھیوے۔ ہݨ اڳلا لفظ جیڑھا ݙیندا پیاں، دل دی تختی تے لکھائے چا۔ آپ نے فرمایا، حضور کنڈ کیویں؟ آپ نے فرمایا، سائیں دی ذات مبارکہ نے ارشاد فرمایا کہ اگر تساں ݙیکھݨا چاہندے وے نا کہ کون ہے جیڑھا منہ سنڄاݨے، کون ہے جیڑھا کنڈ سنڄاݨے، حضور کنڈ کون سنڄاݨے، منہ کون سنڄاݨے؟ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا، حسن سئیں میں محمد دا پتر۔ پتر کیویں؟ قل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ رب لم یزل دی ذات پاک نے فرمایا، حسین قرآن دی آیت پاک دے رو نال پتر ہے، حسن ہی پتر ہے۔ ہݨ پتر نبی دی آل ہے، آل نبی دی کنڈ چوں نکلی ہے۔ آقا دی ذات پاک فرمایا، جیڑھا میں محمد دے پتراں دی کنڈ سنڄاݨیسی، اگر کھجی دا دھوݙ ساوا چا کریساں۔ آقا دی ذات پاک نے فرمایا کہ اگر بندہ کوئی دھوݙ بندہ جو میرے آل دی کنڈ چا سنڄاݨیسی، میں خدا اوندا دل مردہ ہی زندہ کر چھوڑساں۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ واہ سئیں، کیا بات ہے، کیا بات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تمام حضرات تشریف رکھو، ونڄݨ دی کوئی ضرورت۔